تا یک کتاب دیگری رو از محمد خلق کردن و برای بشریت به خصوص برای مکار به ارث و میراث گذاشتن. ارث و میراثی که متاسفانه در اثر مهندسی جهلی که در 250 سال گذشته وجود داشته، جهان غرب مسیحی پیروز در جنگ‌های 250 سال گذشته تونست اینها رو از یاد و خاطر جمعی، ملی و حتی فردی ما ببره و اینها رو به تدریج یا از بین ببره یا اینکه در کتابخانه‌ها زندانی بکنه و ما خودها با اینها آشنا نباشیم. در نتیجه خودمون به نفس اجتماعی و ملی خودمون رو از دست بدیم. و برای امور وارد قدرت و عظمت برگردیم و به قدرت جهانی تبدیل میشیم در زمینه سیاسی، نظامی، فکری، رفاه، امنیت، آسایش، ثروت، باید با خودمون آشنا کنیم. باید خودمون رو از زندان جهلی که در 250 سال گذشته برای ما ساختن و ما رو از بهشت منتقل کردن و مثل کارش کردن میشه در تاریخ رو، میشه در جغرافیا و نظری پذیرفتیم به گفتگویی که ما مهاجریم. اجازه که فیلم‌ها و سریال‌ها که حتی در یه تصدیقی میده برای ما مهاجریم. اینجا ساکنان دیگری داشته و بنابراین اینجا رو اشغال کرد، یا نشون میده که زنان مسیحی همیشه به لباسهای ابریشمی می‌پوشیدن، زیبا و رنگی، موهاشون همیشه باز به راحتی در جامعه رفت و آمد می‌کردن. ثروت و مکنت از سرگاه همه مسیحی‌ها و غربی‌ها و اروپایی‌ها می‌ریخته و ما انسان‌های چاقی گرد عقیده بدبخت. حتی ما امروزه نمی‌دونیم که چرا ما خودها در بعضی از عصرها چادر نشینی رو انتخاب کردیم و که سرزمین نداشتیم که بتونیم ساکن باشیم. حتی این رو ساکنی رو هم نمی‌تونیم در می‌بریم تحت تأثیر افکار و از حال ذهن‌های شده منفیشون هستیم. مغزمون شده مهندسی شده جمع کنیم. ما نمی‌دونیم که یکی از تاکتیک‌های جنگی حرکت سریع نیروها هست و حرکت سریع نیروها زمانی ممکنه که شما بتونید در عرض یک ساعت سوانه و زندگی خودتون رو سوار اسب کنید، کلاه بکنید و راه کنید. ما نمی‌دونیم که جهان بسیار شدیدتر از جهان اسلام یا نظام پوشش زنده. ما نمی‌دونیم که فراموش می‌کنیم که کتاب بینوایان برای کجاها نوشته شده و مردم در چه جاده بودن. ما نمی‌دونیم که شاه
حالا این از کتاب برای کسی میخوانیم به دانلود کنن. دیوان روحی بغدادی رو یه ورق بزنید که برای شانس کتابی هست. همونطور که کتابی باشه این را به حالا اینجا این تیکه بد افتاده میدونیم که الان باشه به هم ریخته ولی بیشتر جاها این کتاب نگاهی به ظاهر کتاب
مثلا اثر افزایشش باشه، مجزا بکنه از دیگران اون رو. Okay, you're on YouTube watching a classic Mitski video. But did you know there's a YouTube Music app where you can discover new music with a swipe? Wait, is this the new Mitski? Yes. Get YouTube Music Premium. شخصیت ها رو در نتیجه خواندن این کتاب ها بعضا سخته برای. چرا سخته؟ برای اینکه شخصیت بخشی از شخصیت خودش رو، بخشی از تمایل و شخصیت هنری خودش رو از طریق حرکت قلم بر روی کاغذ به ما منتقل. شما اینها رو از طریق دوستان ببینید، حتی ما در زمین‌ها و مدرسی رفتیم، مثلا آمریکایی مثلا می‌تونیم و در این حالا اطلاعی چیزی نداریم موندان تا می‌زن بودیم نگاه می‌کنیم به هر کسی می‌بینیم های تاثیرهای قلم و اینکه هر کسی بخشی از شخصیت از یک دست تکش شما از طریق این حرکت قلم نرمید قلم یا چیزی سختی قلم یا فشاری که قلم به قلم هست چون می‌کنید شخص در روان آشنا کنید. حالا من مثلا معمولا خودم به نظر میاد که این خودکار رو، این قلم رو، این مداد رو با سرعت بسیار یا با نیروی بسیار زیادی به کاغذ فشار میدم و تقریبا میشونم بگم که وقتی یک صفحه رو می‌نویسم 3 صفحه زیر هم میشه خوب نقشه اون کلمات میفته. حالا اینجا سختیه، میخوام بگم سختی خواندن کتاب‌های قدیمی که دست‌نوشته ترکی یکیش هم عبارت است از ما سختی نوشته میشه و نوع و نویسنده و اون حالت روی بروز اون نویسنده اون گردش قلم و اون شکلی و برای اینکه ما بتونیم کتاب بخونیم، کتاب‌های خطی قدیمی ترکی رو بخونیم، علاوه بر دانستن زبان ترکی، علاوه بر دانستن لغات که در اون وقت آیه چیزی نمید نبود، علاوه بر اینکه باید لغات متخصصه بودش در بودیم، علاوه بر اینکه فاصله کلماتی که میشه اصلی کلمات نیست، این تصمیمی از کلمات که در ذهن نویسنده بوده یا حتی در نوشته نقاشی در اون وقتی این باید با صدا اونها آشنا باشیم تا بتونیم اونها رو بخونیم و همونطور که اصلا نمی‌دید از اینها اینه که باید ما وقتی کتاب حالا مطلب داشتیم این کتاب از مزرمت اسکانگاز می‌دارد به صدای اینها رو روی کتاب روی این نسلی کلمات ندارد نگذاشته در نتیجه این باید این درصدها رو باشم که با خوندن اونها بتونم صداهای دو زبانی کلمات داشته رو علامانی بکنم به نمونده همچنین کلمات تخصیصی ما کلمات رویی بازخوانی بکنم تا بگیرم آشنا بشه چی نکنیم در چه زمینی همین برام می‌ذارم این اشعار همین بشه اشعاری که در عربی میشه و بعدا در اقوال اسلام هست، اسلام هست و
صفحه بندی کرده یا شعرهاشو جمع کرده و گذاشته. Discover new music with a swipe on the YouTube Music app. اگر خود نویسنده نوشته باشه اول در و بعد بر اساس الفبا و ترتیب داده و بعد در این کتاب به شکلی میشه در واقع این کتاب هم جمع کرد. اینجا یه وقتی از الفبا خارج میشه یه بلغوم داره که شعر دیگری هست بعد این بلغوم حالا اینجا با واسطه دون احتمالاً تا اینجا هر واقعی داشته بود یه واقعی دون هستن که می‌بینیم بلغومی بازم اینجا قافیه واو هستش و اینجا قافیه ها هستش. موسیقی می‌گیره دادشون موسیقی رو بزنید هم صدا هم اینجا پایین که تو وقتی روبرو میشیم من الان دارم می‌بینم یه مقدار علم تغییر کرد یه مقدار بسیار کمی تغییر در قلم رو می‌بینم اینجا حتی در نوشتن هم یه مقدار تغییر کرد احتمالاً قافیه خیلی بلنده حالا بعضش خیلی بلنده خب این دیگران بعضی از این که شاید یک کاری اینجا ببینید چی حالا ببینید بزرگش میکنم که بکنید به تا رو بکنم اینجا گفته مقاله در زبان عربی از کلمه والن وال گل تاله یا دیو از این کلمه مقاله به جمع بالها حالا دیگه بگوی بنابرای شاید اینجا دوباره این داشت هستش حالا از سب چند از این آرده المسطره یعنی سطر بندی شده با 19 تا الاوراق 51 صفحه هستش یعنی صفحه برای اینکه ورقه هستن مخفی 1004 ایشون گفته که این کتاب در 4 رو بنا این رو به سنده این چیزی هستش
حالت این چیزهایی که کتابخونه روی دست این کتاب خونده یه چیزی نوعی رو اینا مجسم برای کسی 1740 گذاشته اگر این توصیه این رو داشته حالا احتمال به شمسی باشه نه بشه در نتیجه برای برای این هم چیزی بشه الان من شخصی من داد میشه شرط و اگر این باشه 200 سال بین این دوتا تاریخ یک اختلاف عمیقی رو من میتونم ببینم. دوباره همون رو اینجا بزرگتر عکس گذاشته دوباره همون رو بهتر از کنشم باید این عکس واقعیت ولی ها با هم فجأة صادق به مقام حالا اینجا رسال نارد قلمت خیلی صدقا سایدن مقام قلمت لا بین السلام لا راه لكن في مكتبه جدا لا بالآن إذا أنا صبر شو ناگه حرام می‌کند در شناسا عالم اقلیمی حضرت آلا من شناسا عالم اقلیمی حضرت عبد بصراحة وتوعدني أمين جيد أذن أذنه تبو لیاقت المدینه معترفم لکن شیوه قدر لبی راج در عقلی که وطن اصلیه فرد مهاجمه بقائله هجرت ایله دیگر و دفع تشریک ملالت غربت و دفع اندیش کلیت و تربت ملاحظه و کدر و مج بی موضوع هر بلدان غزلیات کثیره من قدما کول به دیوان شیرازه بند تکمیل بلوشکن سنه مازیده غار تزده دست اشیاء بزدیله دیوان مزبور نفی گرفتار آقا و حیات الوجودن سنده حالا دیبند به سنانش به سفر میکرده اوزها به فاقیده سندن در حالی که در حال ساکت دیده این آدم دوزها کتابشون دیوان هم دوزد حالا دیگه بودن حالا نکرده باشد آتش تزده باشد چه فهمیده این کتاب هم مشکلده
احتمالاً اون اصل کتاب پیدا بشه. حالا این به سلطان که آقاشون از ما خواستیم دیوار رو اشعار رو رسیدیم همچون دیوار نمیشه دیوار رو زیادیم و آخور ile eşyamız ile divanımız bir iktidar ağabey hava ülkeden sonra haddinden ürünün tekellidat cedide bir kendine hüddesini hiç zarfında hiç bir boyutaşı bir ilişki hiç zarfında aşkıda divan olmakta حالا این احتمالاً این نیست حالا که سامی گذشته دولت این دولت نیست دولت بشی انده منطقه‌ای بشی زرده بش آی زرده بشکه که اون ایوان اولمقه جوی و زمان این bir iktidar detayıyla tahlil değil. Daha bir Kur'an ve erbab-ı kemale iradet etmiyor. İradet, kemale iradet etmiyor. İradet ediyor. Etmiyor. Biz de kemalatımız olmadığı نكزي ده هذا الجواب ولا لا ما لا أقولي ولا مثلاً سلام يرى ve ilgili dolayı anlatılan yoldan ilgilenenler sırası çıkıyor. Hoş olanlar her demez mamul değil. Önce cihazla hakkı olduğunuzu elbette tabi müre dersiz. عضلاتی همچنین خود شاعر نویسنده در مورد نظام نوشته برای این تحقیق شاه مقالات ولی شدید بگذارده این سربرهایی در راه آیزی مفید سربرهایی در راه آیزی حاکم مدینه یرش یرش شهر طوری تابیس بسیار 1004 منطقه یک است نقد شدید نبوی محققه تمام نمی‌دونیم
بهتا در داغ جمایم چشمی که داغ رسول با حالا این همین جمایم که داغ دو عالم کس به رحمت برفت دارن دو عالم هست به رحمت در بچه ها دیدن جهان با عالم روشنا و را رسول جهان دامن روشنا و را رسول نورش احزاب و قانون و ننف و قلبن نورت احزاب و قانون جملدن اول جناب پیشوای انبیا و یا رسول شرف بخش قدومون دیم مانع شرف بخش قدومون دیم مانع خاصه یولوندا نقد جانی حب فدادر یا رسول الله مشام دل نوله اولسا معطر نفخی عشقدن دماغ جانه بوی عشق ازادر غدادر یا رسول. غدا در عربی نه، در زبان ترکی به معنی خوردن، اون چیزی که برای به عنوان غذا داریم میگیم. در اون ز در عربی، دالزه در عربی مثل دی خونده میشه، برای همین در ترکی و اینا با د نوشته میشه. مشام دل نوله اوله. حالا این نگاه کنید، من اینا رو مثلا با اون چیزی که از زبان فارسی تو ذهن دارم میخونم، با اون صداها میخونم و این درست نیست به نظرم. مشام دل نوله اوله معطر. حالا این نوله اوله چی میشه؟ مشام دل نوله اوله معطر نفخه عشقدن دماغ جانه بوی عشق غدادر یا رسول الله. ای در مرده و لانی چشمه فیزون سنگ احیا احتمالا. ای در مرده و لانی مرده دلانی. ای در مرده دلانی چشمه فیزون
سنگ احیا kelamın dürdülerle eyni havadır ya Resulullah. Olur seygel hazir ahın sıfatler gılı fikriyle gılen fikriyle olur seygel hazirahın sıfatler gılen fikriyle fikr gele. حالا بیا و اینها رو چیز کن. بریم یه صفحه بعد، 10 صفحه بریم جلوتر ببینیم که چه هستش. این صفحه از اینجا ولهو bir نمرات رخسارون مثال آفتاب. پرتو مرآت رخسارون مثال آفتاب. نگاه کنید، باید اینجوری 10 بار آدم بخونه تا بتونه درستش رو درک بکنه. پرتو مرآت رخسارون مثال آفتاب، عکس رویندن نور جذب در ادرس ماهتاب. عکس رویندن نور جذب ادرس ماهتاب. این نوله چی میشه؟ نعوله هستش، چی هستش اینو نمیدونم. یتره دiller نور شمع حسن ناظری کن. حالا اینجا رو باید یتره دiller نور شمع حسن ناظری کن. اولدی تاب روینه فانوس کی بی خطون نقاب. ماهتاب اینجا نتاب حتون نقاب. نقاب اینم میتونه باشه، نقاب باشه، نقاب باشه، نمیدونم. زیر دستاروندن اولدی یار بدید گیسولرون. زیر دستاروندن اولدی یار پدید گیسولرون. خیمه دلده کشید کلرون مشکین تناب. خیمه، حالا من اینا دارم خیمه میخونم، برای هیمه نوشته. هیمه دلده کشید کلرون مشکین تناب. تیره جورون ایله جانا شهید عشق olan. تبره هم میتونه باشه. تیره جورون ایله جانا شهید عشق olan. چکمز آنلر روز محشر هله قید عذاب. bir خیال بیگبادر جمله نقش کائنات. نور یا بو دولت دنیا همه شکل حباب. حالا تا اینجا حرف احتمالاً الف بوده. حالا اگه ببینیم اون الف با، یه جایی هم باید الف باشه. الف رو بهتره ببینیم این الف چی بوده. حرف الف، غزلیات ابتدای حرف الف. روز وصلون ای هلال گاش عید اگر در bana. روز وصلون ای هلال گاش عید اگر در bana. آفتابدن طلعت حسنون منور در bana. واو، چقدر عاشق بوده این بنده. خار و خاشا gibi سر کویون کمه olsa deken.
اطلس زیبا که بی بالون و بالین و بستر دربنا خار و خاشاک که بی سر کویون که اولسا دکن اطلس زیبا که بی بالین و بستر دربنا خلعت لطفün degüldür kimse کوتاه سنگ خلعت لطفün degüldür kimseye کوتاه سنج bir نمد احسانün olsa çah افسردür bana bir نمد احسانün olsa çah افسردür bana افسر تاج nece bülbül olmasın nece bülbül olmasın dil gülistan hüsnüne nece bülbül olmasın dil gülistan hüsnüne bar üzarın gülgülülmüş hunse terdir bana ihtimalen nece bülbül olmasın dil gülistan hüsnüne bar izarın gülgül olmuş hunse-i terdir bana مجمر دل آتش فرگت ایله سوزان حالا نگاه کنید این سوزان رو گلستان رو نگاه کنید این نون رفته بالا برعکس شده خیلی زیبا می‌نویسه سوزان میدادم مجمر دل آتش فرگت ایله سوزان میدادم ماحصل yanmak havayı buy enberdir bana zare bu fikim bülbül dil ahu feryad etmeye çare bu fikim çare bu دلم احتمالاً اینجا کشیده شده احتمالاً نمیدونم قلبی من میشه خوند چاره بو این حالت کاف داره فک بنم چاره بو kim bülbül dil ahu feryad etmeye حالا اینجا ayrı düşmek senden olmakla beraberdir bana ayrı olacak bu da ayrı düşmek senden ölmekle beraberdir bana okey حالا شد من بله اینو دارم اینجوری میخونم çare bu kalbim bülbül dil ahu feryad etmeye çare bu kalbim bülbül dil ahu feryad etmeye ayrı düşmek senden ölmekle beraberdir bana nurizade fürgetin nurizade ihtimalen nurizade ya nurizade firgetün verdi kıyametten haber nurizade fürgetin verdi kıyametten haber dostum eyyam hasret روز محشرdir bana dostum eyyam hasret روز محشرdir bana اشعار بسیار زیبایی دوستان واقعا شاهکاره بریم
حرف تا رو خوندیم، ازش یک کلمه فکر کنم. بذارید بخونیم، از هر کدوم یه دونه بخونیم. طولانی میشه ولی ارزشش رو داره. حرف تا، با. حالا این با خیلی چیزه. شبنم اشکم تقلب ایلدی باران حب. شبنم اشکم تقلب ایلدی باران حب. سیل هشمم نهر نیل سا گدر اما نهب. سیل هشمم نهر نیل سا جدر اما نهب. استمز اهل سخن شاو اولدوغن زره انید. حالا اینو نمیتونم بخونم متاسفانه، خیلی دیگه تو دل هم رفته. استمز اهل سخن اینو من میتونم سخن شاو و اولدو بغن جرح انید. نقد لطفت بی محابا بذل در نادانه حب. دون پرور در فلک احسان الحق جاهله. دون پرور در فلک احسان آنجک جاهله. چینه‌ای آنون جهانده دو دم عرفانه حب. جهانده و دم عرفانه حب. کمه رحمیلر عجب اولر شاه پیدا بیلمزم. کمه رحمیلر عجب اول شاه پیدا بیلمزم. غمزه جلاد بیداد گست آنون جانه حب. کائنات سودای اشکندن و کل آسون حال. حالا این آسون میخونم، اسون میتونم بخونم. کائنات سودای اشکندن دگل آسون حال. خلق سراسر حسن و نه مظنون صفت دیوانه حب. گوشه غمده دل سوزاننین جرسه شم. گوشه غمده دل سوزاننی جرسه شم. بو باز در رنگ شکمدن سربافانه حب. طالب کالای وصلت kim olursa نوریا. اولا نقدینه جانون گویسون میدانه حب. اینجا این کلمه رو هم اصلا نتونستم بخونم. حرف تا، حالا بعضیش که کوتاه اونو بخونم دیگه، بلنده رو نخونم. حرف تا. هجر گله هجر کله
درونمده شها قالمدی طاقت. هیدرونله درونمده شها قالمدی طاقت. külah نیست، نون هستش. هیدرونله درونمده شها قالمدی طاقت. احوال پریشانime gel eyle inayet. Getdikçe mezid olmede اندیش ملالت. تشویش فراغ عجیب olmaz mi nihayet. Getdikçe mezid olmede اندیش ملالت. تشویش فراغ عجیب olmaz mi nihayet. Bülbül kimi zar etmez idi. Bülbül kimi naz zar etmez miydi? Etmez idi bu dil şeyler. Olsaydı eğer sabra derunumda لیاقت. غمزن که به جاسوس واری کن کشور دیلده. چقدر زیبا. غمزن که به جاسوس واری که کشور دیلده. اقلیم درونی دخی تفتیشه نهاجت. اقلیم درونی دخی تفتیشه نهاجت. سودای محبت ینه دریا که به جشتی. فلک دل نوری ایده. لم حقه امانت. لما حقه امانت. خیلی عالیه، خیلی. از تا یک شعر کوتاه بخونیم، ولی هر دوتا تا برای تا اون چیزایی که نوشته بلنده. حالا اکناب صرفه احسن خصلت باعث. اکناف صرفه احسن خصلت باعث. سلب آسایش خلقی لعداوت باعث. چشم امعانی ل باقله بو کارخانه گر. چشم امعانی ل باقلسه بو کارخانه گر. بو قدر مغلطه عالمه کسرت باعث. ای شیر و کز بالاده زواله خورشید. ارشیر و مرکز بالاده و زواله خورشید. بالاده ارشیر مرکز بالاده. ارشیر مرکز بالاده زوال خورشید. دولت اصحابینه آفت هله شهرت باعث. اولدی با مال مزلت همه ارباب سخن. کسب سرمایه اقبالت جهالت باعث. رتبه عز و سعادت ده به کام حب اشرار. رتبه عز و سعادت ده به کام حب اشرار. معتبر علمقه دنیاده شقاوت باعث. bilmedik حاصل معجون زمانی düken. Zamana yendüken ani fahm ettim kim gaflete heyrete bais. مهتابان ki bi busede kemal ikbalun olur anın لکنن نوری کمالت باعث. حالا اینجا این کلمه هم دوباره olur اکسکلن که نمیدونم این کلمه خیلی
aksen lena olur aksen کمالت باعث. نتونستم بخونم، خیلی از کلمات رو باش آشنا نیستم دوستان. حرف قافیه جیم. جیم خیلی بلنده، بذارید اینجاشو بخونیم. رشته انفاس طاقت اتمدن معلوم فراج احتمالاً ایلر امید آفات ایله تدبیر علاج اتم استغنا حلبی حاجتم خلقدن دیو کاه اولورس هلر گدایه ایلر عرض احتیاج گاه اولور شاهلر گدایه ایلر عرض احتیاج شیشه اهل دلی سنگ ستم اتسه شکست bir نعمت تدبیر bir نعمت تدبیر olmaz umaninde زجاج شیشه اهل دل سنگی ستم ادیپس شکست bir نفر تعمیر حالا اینجا یک چیزی نوشته هر، مثل هر هستش، نر هست، چیز هستش. دو نفر تعمیر تدبیر olmaz umaninde زجاج اشبان دیلدن را، حالا اینجا اشبان دیلدن اجدی اوجد راکم فرع نشاط چشم قلبمدن نهان oldu همان ابتهاج. حالا در خوندن این اشعار چند تا مشکل داره مضاعف میشه. خط، خود این نقاشی که از کلمات کشیده روی کاغذ، بعضا هم خیلی تو دل هم میره، بدون صدا هست و من با این چیز آشنا نیستم. باده اقبال نوشیدن دیگر البت خمار چکر البت خمار. باده اقبال نوشیدن چکر البت خمار. عافیت خمیازیه مهنت له ایلر آهزار. عاقبت خمیازه مهنت له ایلر آهزار. از جاهی پایدار olmaz جهانون kimseye. عاقل اکمل olan عاقل اکمل olan dünyaya etmez اعتبار. هر نکیم ارض و سما خلق ölütmüş varsa. هر نکیم ارض و سما ده خلق olunmuş varsa. Kulli şeyün halikun tahtinde dür hab neki var. Kulli şeyün halikun tahtinde dür hab neki var. Ateş eşk itrevarlık kisvesin. Ateş eşk itrevarlık kisvesin yak merdisen. آتش عشق اتروارلıq kisvesin yak merdisen. Ma sevadan cek elün eyle ensabün nar mar tarmar.
eyle ensabın tarmar. Sal hakikat behrine felk vücudi ey gönül. Sal hakikat behrine felk vücudi ey gönül. Marifet iklimine var sedgiyle ol tajdar. من عرف birine vakıf arif billah olur. من عرف birine vakıf من عرف sirrine vakıf arif billah olur. کنز لا یفتایه حب آنلردر ancak hissedar. کنز لا بفنایه کنز لا بفنایه حب آنلردر ancak hissedar. Sümme vechullah remzine müfessir kim olur? Sümme şayet sümme نباشه şم وجه الله رمزینه müfessir kim olur? Vecih Mevla'yı görür her şeyde anlar aşkar. Nur با کارخانه عالمده hiç yoktur beka. Nur با کارخانه عالمده hiç yoktur beka. Senme dünyada ola bir nesne encam paydar. حرف زا شعرش خیلی بلنده. بذار یه شعر کوتاه ازش پیدا بکنیم. حقیقت بین اولان اشاق وصالی یاردن bilmez. Hakikat bin olan uşak visali yariden bilmez. Ne veslün zogun ne hicrin hiç dildariden bilmez. Düşenler derdi eşke hiç deva tedbirin etmez. Düşenler derdi eşke hiç deva tedbirin etmez. Nedir teryaki, ne teryaki ne zehri arif hak mariden bilmez. Budur abin dergah hakikat ey dil şeyda. Bu derayın budur abin budur ayine dergah hakikat ey dil şeyda. Cefای yar eşk bir zaman اغیارden bilmez. Cefای yar eşki bir zaman اغیارden bilmez. Zuhur lütfü gehri fehmeden arif bilir hakten. Zuhur lütfü gehri fehmeden arif bilir hakten. Cehalet ehli gehrün asli gehharden bilmez. Olanlar maliki kenzu hakikat me'anide yürden yüzü. Olanlar maliki kunzi hakikat me'anide yüzü muhakkak nakd feyz cehd ile hiç kafirden bilmez. Muhakkak nakd feyz cehd ile hiç karden bilmez. Kafirden ne? Hiç karden bilmez. آقا این اشعار خیلی عالیه. محشره. یا من با زبان ترکی دارم آشتی میکنم میفهمم،
یا اینکه در تاریخ زندگیم حق نداشتم کتاب شعر فارسی عرفانی و عارفانه و فلسفی بخونم. خیلی عالیه. من این معانی رو در هیچ شعر فارسی ندیده بودم. قافیه از سینی، سین علمایان ارباب عرفانی لجهاندا ایلم ای امل مجلس. علمایان ارباب عرفان لجهاندا ای مجلس. بزم عالمده گتر بیهوده اوقات نفیس. صحبت الینده. حالا اینجا یه کلمه هستش هم در زیرش نقطه هست هم در روش نقطه هست، نمیتونم بفهمم که این چیه. فابر در demiş اهل کمال. صحبت eləyəndə sabirdir demiş اهل کمال. من اینجوری خوندم، احتمالا بشه فابیر، احتمالا اینم باشه ولی نمیدونم فابیر یعنی چی. ولی این صحبت اهلinde sabirdir demiş اهل کمال. kim گرین olsa حسیسه بیجمان olur حسیس. خسیس این در اصل. kim گرین olsa خسیسه بیجمان olur خسیس. حسیس نوشته. حالا در ترکیه بخش های از ترکی خ رو نمیگن، به جای خ ه میگن، به خصوص در بخش های از ترکیه امروزی اینجوریه. بونه نار محبت ده vücudun gelcesi. Ölmez ise قان خالص خاک ile olur خلیس. سنمکم روباه نفس ölmez دلاسا که مطیع شیر درنده بله olur ریاضت مونیس. سنمکم روباه نفس ölmez دلاسا که مطیع شیر درنده بله olur ریاضت مونیس. مونس هم میشه خونین، معانس هم میشه خوند. نور یاسن ماسوادان اندیشه سن دیلدن جگر. نور یاسین ماسوالا اندیشه سن دیلدن چگر. اندیشه به معنی نگرانی هست در زبان ترکی. نور یاسین ماسوالا اندیشسین دیلدن چگر. گر دیلرسن پادشاه عشق الاسا چی انیس. خیلی زیباست ولی من فکر کنم الان 1 ساعت، بیشتر از 1 ساعت که دارم، بله 1 ساعت 13 دقیقه است و صفحه 32 هستم. بریم صفحه 50 یه از اونجا بخونیم، 1-2 تا شعر دیگه بخونیم و تموم بکنیم. خب حالا اینجا این شعر چی بوده؟ بذارید ببینیم میتونیم اولش رو پیدا بکنیم. قافیه نون بوده. بریم صفحه 50 قافیه نون رو بخونیم. کوتاهش رو بخونیم. شرار شعله ناک آه و دل سوزدن حذر زیرا.
بذارید بعضا اینها ریز دیده بشه بهتر خونده میشه. شرار شعله ناک و آه دلسوزیدن حذر، زیرا قصور عزتی کاشانی دهری یقدر بو یاگاندر بو یاخاندر. این از اینجا باید میخوندیم. نه این قبلی بود، از قبلی باید میخونیم. اینجا یه شعر پیدا بکنیم از اینجا بخونیم. بیر زمان بوی وگار گلمز او تازه جلدن. بیر زمان بوی وفا گلمز او تازه گلدن. آنی تعریف نه حاجت بلور ز اولدن. آنی تعریف نه حاجت بلورز اولدن. او کل تازه نهالون او کوی تازه نهالون و باک سور شیبسینی. او کوی تازه نهالون با بنا سور شیوسینی. Ne çiçektir haberin almış idim bülbülden. Ne çiçektir haberin almış idim bülbülden. Başkadır cünbişi sahbakişi bezmi ezelün. Başkadır cünbişi sahbakişi bezmi ezelün. Seneme kim سرخوش olur mest حقیقت ملال. نقد اخلاص ile derindir eşk bazari. نقد اخلاص ile derindir eşk bazari. Sane sermayedir ol ani cigar elden. Sana sermayedir ol ani cigarme elden. Zade صدق و خلوص içre gözet merkezini. Sabit ol hakkı mesgın daire cedvelden. Letmeden ölmede enhar gibi seyl aşkım. Letmeden ölmede enhar gibi seyl aşkım. Menbe didemi خلق فرق ede مزارندن. ببخشید منبع دیدمی فرق edemezler Nil'den. Xatt yar oldu پدید söyleme nuri zinhar. Xatt yar oldu پدید söyleme nuri zinhar. Öncünün rengine şinastır olur ol bar telden. İncünüz incünür nokteşinastır olur olar baretlerden. حالا اینجا شو تونستم ولی اینجا رو نمیتونم. İncünür nokteşinastır olar bar telden.
İncinir nüktəşinasdır. Olur ol بار یار تلدن. نتونستم. بریم صفحه 71. از صفحه 70 هم یه چیزی بخونیم و اینجا خط یه مقدار دیگه بیشتر چیز میشه. Gözlerin şikayeti قسمه ای دل شیدا. اوکی اینجا شکله. Gözlerin şikayet qılmadasa ey dil şeyda. Qılmadaksa. Gözlerin şikayet qılmadıksa ey dil şeyda, ne sen arz niyaz ile ne anlar naz istighna. Acemi xəncər cor əllərindən getməsə daim. Acəb mi xəncər cor əllərindən getməsə daim. Pəri peykərləri eylər qurur hüsn bi pərva. Nə hacət qışların şəmşir. Nə hacət qəşlərin şəmşir çəkmək qıl uşağa. Nə hacət qəşlərin şəmşir çəkmək qılır uşağa. Bütün dünyayı öldürmək yenz ol tərk nərgis şəhla. Bütün dünyayı öldürmək iz ol nərgis şəhla. Gözümdən ağmaqda seylab həsrət fikri ləlünlə. Başımda benimdə dağ əməklə ateş sevda. Gözümdən axmaqda gözümdə axmaqda seylab həsrət fikri ləlünlə. Başımda yanmədə dağ əməklə ateş sevda. Benim o aşık غمدیده kim demez gözüm başi. Benim o aşık غمدیده kim degmez gözüm yaşi. Aşım hecri zəhəklə روز و شب فریاد و ویلا. اشم هجر زحکله. حالا این زحک به معنی اشم هجر زحکله روز شب فریاد و واویلا. Benim gibi ne uşaq içre var bir aşık sadık. Senin gibi ne mehr dillere bir mahbub müstesna. Senin gibi ne mehr dillere bir mahbub müstesna. Gel Türk'ün geçip ruhi gibi olurdu pervanen. حالا این من ترکون میخونم ولی این مثل ترخن gel Türk'ün geçip ruhi gibi olurdu pervanen. Eğer şem'i cemalın görse ey gül bülbülü şeyda.
بریم خیلی آقا ما ادبیات فارسی خوندیم، اصلا قابل مقایسه نیست. باور کنید فارسی، حافظ رو با این مقایسه بکنید، حافظ رو فقط بیایید با این مقایسه بکنید، با این شعرها. حافظ باید لنگ بندازه، ولی خب دولتی هستش اومده اینها رو، دولت‌های اون جهان چیزی که عرض کردم خدمتتون، اون مهندسی جهل اومده دو کار رو همزمان انجام داده، اینها رو از ما پنهان کرده و اون حالا فردوسی و حافظ و سعدی رو گذاشته جلوی چشم ما. ما یه چیزی رو اصلا نمیبینیم و فکر میکنیم نیست و یه چیزهایی رو به ما نشون میدن و ما میکنیم که و ما فکر میکنیم که بهترین هاست. این همون مهندسی جهله. بریم صفحه 80، یه شعرم از صفحه 80 بخونیم. این یک شعر ظاهراً که از این بالا شروع شده. از کجا شروع شده؟ مثل مثنوی هستش فکر میکنم، همینجوری ادامه پیدا میکنه، ولی من از یه جا شروع بکنم دیگه. Necə girsin bülbülü qəmdidənin çeşminə xab, əşyanın bağıdə bad xəzan etmiş xərab. آشیانون باغده باد خزان اتمیش خراب. حالا الان متوجه میشم که روی خه ها نقطه نمیذاره، خزان میگه، خراب میگه. حالا این نقطه بعدی حتما مال زه هست. الان ببینید، الان این همه که خوندم با زه اینجا متوجه میشم که این شکلی نوشته. نجه گرسون بلبلی غمدیدنین چشمینه خواب هاب. آشیانون باغده باد خزان etmiş خراب. Suya salmış əndəlib beyzəsin bad xəzan. Suya salmış əndəlibün beyzəsin bad xəzan. Beyzə toxmu. Bağıda cuy üzrə sənmən görünən bir hubab. Bağda cuy üzrə sənmək görünən bir hubab. روی جوی آب این حباب هایی که میاد و سنماخ میکنه، میترکه. Bağda cuy üzrə sınmaq görünən bir hubab. Bülbülün badı xəzan tağdı birün eşini. Tağıtdı. Bülbülün badı xəzan tağdırı eşini. Neyləsin bi ixtiyar etdün cəmindən içtinab. İki gün gəl zoğun edər mənlə muhazir ruzgar. İki gün gəl zoğun edər mənlə mahza ruzgar. Çəkdirir badı xəzan bülbülə bunca əzab. آشیانون neyləsin gülşəndə bülbül ruhiya. Dərdüməndün eyləmiş badı xəzan yadın xərab. Badın xərab. Dərdüməndün eyləmiş badı xəzan badın xərab. حالا این ادامه داره همینجور که دارید میبینید مثل مثنویه. من برم صفحه 50 رو هم یه
اوکی میشه 100 PDF. Benim gibi ham eydün mil eder, benim gibi ham idi ki meyl eder yoktur. Mühabbetinde bugünü yayımı çeker yoktur. محبتinde yükünü yayımı çeker yoktur. اینجوری باید بخونی به نظرم میاد. benim kimi خم ایدو که benim gibi خم ایدو کی میل در yoktur. Mühabbetinde yükünü yayımı çeker yoktur. Haddünün gamzenin persine merkez dört. نتونستم بخونم. حدünün غمزنün پرسینه مرکز درود مرکز بلاکشان ره عشقده حذر yoktur. اینجا یک کلمه هستش که واقعا از نظر چیز نمیتونم بخونم. این آخرش ز دال ز هستش. سینemiz haddünün gamzenin pürsinemiz cirer dört balakeşan ره eşkinde hazar yoktur. bazmi ki nیم شکا سنا بزمی کم نیم سنا هن نمیتونم اینجا رو نتونستم دوستان. صفحه آخر رو بخونیم و یه شعر از اینجا بخونیم. واقعا خیلی عالیه، دستخط. کاش اینها رو یکی پیدا بشه. البته امیدوارم یه روزی عمر به من مجال بده خود من بشینم اینها رو بخونم و تایپش بکنم، یا بخونم یه چیزی تایپ بکنه و اینها به شکل ساده تری برای دوستان قابل خواندن باشه. من فکر میکنم اگه این چاپی میشد با حروف چاپی، اگر این الان در دست من بود، خیلی روانتر میتونستم بخونم، در این حالی که حالا از نظر صدا، از نظر لغت، از نظر تاریخ، لغات تخصصی، لغات علمی، لغات تاریخی، حوادث تاریخی، اینا بسیار فقیرم. در نتیجه در خوندن و درک اشعار گاهی که نه حتما یعنی متون ترکی با مشکل مواجه خواهیم شد، ولی با این همه خیلی عالیه که تلاش بکنیم و بفهمیم. من اینجا یه چیزی از بهشت دیدم، بذار بخونیم ببینیم بهشت چی میگه. اینجا از اینجا شروع میشه. Aslı bahar bülbülleri موسم سیر باغdır. Aslı bahar bülbülleri موسم سیر باغdır. Vay bize ki bağımız آتش غمle dağdardır. احتمال میدم اینجوری باید خونده بشه. اصل بهار یلleri موسم سیر باغdır. Vay bize ki bağımız آتش غمle dağdardır. Süratle açıp içip akli yeterdim bulur.
سرعت عجب ایجب، حالا من اینو اینجوری میخونم، ایجب سرعت ایجب عقلی yetirdimden bulur. Bade iden غرض شفته دماغdır. Var meylün oğunca, var meylüz oğuncanın bağı behişt kuyuna. Var meylün oğunca, o guncanın, var meylün o guncanın bağı behişte meyl kuyuna. Var meylün o guncanın bağı behişt kuyuna. Saki getürün ayağı çim menziller İraq'dır. Okey. Saki getürün ayağı çim menziller İraq'dır. Hiç tehevvür eylemek ey gam در دیار کم هیچ تحور eylemek ey gamdır diyar kim hiç tehevvür eylemek ey gam در diyar kim can guriz با size bir gecelik günahdır. Hiç tehevvür eylemek ey gamdır. Gam derd yar kim? Hiç tehevvür eylemek ey gam derd yar kim? Can guriz با size bir gece can guriz pa size bir gecelik günahdır. حالا شد بالاخره تونستم سر در بیارم که چی میشه. هیچ تحور eylemek ای غم در دیار kim can guriz pa size bir gecelik günahdır. Kılma ayağı sakiya bade nabiden tuhi. Kılma ayağı sakiya bade nabiden tuhi. Kim bizi yar kuyine alten ol ahyardır. Geldi zamani işretün eyş ede gör ki bağda. Geldi zamani işretün eyş ede gör ki bağda. Mahir biri ğunçeyi terk bir guruli otağda. Geldi zamanı işretün eyş ede gör ki bağda. Mahir biri ğunçeyi terk bir guruli otağda. بوی بهار روحیا دندی جهانی گل چیبی. بوی بهار روحیا دندی جهانی gül gibi. Döküt anın ki meskeni zaviye ferağdır. حالا این دکت چی میشه نمیدونم. اینو باید هند آنون نمیدونم این
حرکت آنون، احتمالا اینجوری بخونم، حرکت آنون که مسکنی زاویه فراغ دور. ای بی سوران عالمی عالم مز باریله عالمده دور. ای بی سوران عالم مز باریله عالمدن دور. نه نمیشه اینجا، ابی هم نمیشه خوند اینا. سوران ابی سوران عالم مز باریله عالمده ندور. غم هجران لحالون ندین غمده ندور. ای بی سوران عالم مز باریله عالمده ندور. غم هجران لحالون ندین غمده ندور. شادولن دهره بیردم ادلم دیو ملول. شادولن دهره بیردم ادلم دیو ملول. kimse mühnetemi çekez bir dem için demde nedir? Kimse mühnetimi çekmez ihtimalen başı. Çekmez bir dem için demde nedir? Gam-ı la'lünle kalbinde var iken bendelerin, gam-ı la'lünde kalbinde var iken bendelerin, kim eder cam-ı cemün hatiresin cemde nedir? Gam-ı la'lünde kalbinde var iken bendelerin, kim eder cam-ı cemün hatiresin cemde nedir? دیدم آنه نوله دیدم امسه نمیشه که دیدم اما نوله لبلر کشی لطفندن نمیشه، اینجوری معنی نمیده. dedim امسه نوله امس دیشب dedim امس نوله دل لبلر کشی lütfünden anane lütfü kerektir dedi امسم de nedir? امسما خستشی. dedim امسه اماخ مکیدن. dedim امسه نول دل لبلر کشی lütfünden. این کشی نمیشه اینجا، لبلرنین. dedim امسه نول دل لبلرنی lütfünden. احتمالا این حالت که و سه و یا دیده میشه، این احتمالاً نون هست. لبلرنی lütfünden. Anana lütfü gerektir. Anana lütfü gerektir dedi امسم de nedir? روی آمت احبا واریکن عالمده زم اعدایه مغبت kim olur demde nedir? مغبت احتمالا اینم معبد باشه، معبد باشه، نمیدونم. زم اعدایه مغبت kim مغبت زم اعدایه مغبت kim olur demde nedir? این آخرش هوه. ایش bu divan merhub bekzade
نورالدین زهی مؤلف فرح فضا الدو فاده، اثر خاموش زایی olur dil nuz amam، her bir sözü cevherdir اهل عرفان اندینده. اینجا خودش معرفیمون ایش بود دیوان مرغوب بکزاده. بکزاده اسم نویسنده بود، نورالدین اسمش ادامه داد، بکزاده نورالدین زهی مؤلف فرح فضا الدی فعاده، اثر خاموش ذاتی olur دل نواز اماده، her bir sözü cevherdir اهل عرفان اندینده. هم خودش معرفی کرد، همین که اثر خاموشیه که خودش به هر حال حرف میزنه. خیلی عالی بود آقا، خیلی عالی بود. من به نظرم این از حافظ مهمتره، معانی که در این هست عمیق‌تر و گسترده تر از حافظ است. حافظ گاهی وقتا عشق ظاهری رو نوشته و ما این رو با عشق باطنی چیز میکنیم، ولی اینجا من این رو ندیدم در این. البته مثلا من حافظ رو احتمالاً یکی دو بار خونده باشم، حالا همش رو هم نخونده باشم، بخش‌های بسیار زیادش رو خوندم، ولی این کتاب رو برای اولین بار در عمرم میبینم و این هم دستخطه، در حالی که حافظی رو که ما میخونیم حافظ چاپیه و این دستخط خوندن خیلی سخته دوستان. حالا بعضی از دوستان به من ایراد خواهند گرفت، خب قاعدتا خیلی کاری هم خوبی میکنن، دستشون هم درد نکنه، ولی زمانی میتونید ایراد بگیرید که خودتون وارد بشید ببینید میتونید بخونید یا نه. اگر خود شما تونستید بخونید و بهتر از من بخونید، حق با شماست. اگر نتونستید بخونید و مثل من خوندید، دیگه اون وقت باید به من حق بدید که تو این ببینید من توی دریایی افتادم که شنا بلد نیستم در توش. من اگه شنا بلدم در استخر یه وجبی زبان فارسی بلدم که درش آموزش دیدم که چجوری شنا بکنم در زبان فارسی، ولی اگر با یه اقیانوس مثل اقیانوس زبان فارسی، عرفان فارسی، زبان ترکی، ادبیات ترکی، عرفان ترکی، تاریخ ترکی، فلسفه ترکی، تمدن فکر ترکی روبرو هستم که این اقیانوس بسیار عمیق و با سونامی بسیار بزرگی هستش که من درش نمیتونم تاب بیارم، خب قاعدتا و آموزشم ندیدم که در این اقیانوس پرشتاب و موج زبان ترکی و ادبیات ترکی و تاریخ ترکی و فلسفه ترکی و عرفان ترکی و اندیشه های ترکی در میان این تلاطم اینها بتونم تاب بیارم، خب دیگه. ولی چیکار میکنم؟ من الان دارم در حاشیه اون زبان ترکی، تمدن مکتوب و تمدن فکری و تمدن عرفانی و تمدن فلسفی و تمدن احساسی و تمدن شعری و ادبی و مکتوب ترکی دارم در اون حاشیه ها دارم تلاش میکنم یاد بگیرم چجوری داخل این بشم، نه اینکه درش بتونم غوص بکنم و غواصی بکنم برم داخل عمق این و مرواردهای فکری و عرفانی و فلسفی و عشقی و آسمانی و زمینی و مرواردهای این رو گلچین بکنم. نه، من این فکر نکنم عمرم به من کفاف بده که اینقدر عمیق بتونم در ادبیات ترکی وارد بشم. کجاست اون حافظ شناسان؟ کجاست اون کسانی که زندانی جهنم مهندسی جهل شدند و فکر میکنن اون چیزی که دیدند و شنیدند و خوندن و تخصص گرفتن حافظ و سعدی و نمیدونم فلان کسا هستند و زبان فارسیه. کجاست اونها بیان و ببینن اقیانوسی بوده و هست که
زبان فارسی در مقابل مثل قطره‌ای در اقیانوس میمونه، مثل یک قایقی در اقیانوس میمونه. اقیانوس ترکی از نظر فکر، از نظر عرفان، از نظر هر چیزی که مقایسه بکنید مثل یک اقیانوس در مقابل یک کشتی هستش. یک زبان ترکی مثل اقیانوسه، در مقابلش زبان فارسی مثل یک قایقی هستش که در اون سرگردانه. من حالا هرچی این رو بیشتر میخونم تازه متوجه میشم که حق با منه که زبان ترک ها با توجه به نیازهای خودشون در ممالک مختلفی که میرفتن و اونها رو آزاد میکردند، مثل هندوستان، چین، جاهایی که دیگری وجود داشته، اروپا و اینها، خب زبانهای اونها رو نمیدونستن. برای اینکه بتونن زبانهای اونها رو بدونن، بدون اینکه زبانهای اونها رو تغییر بدن، میومدن زبان دیگری درست میکردن که مرکب از زبان ترکی، زبان عربی، این دوتا رو زبان رو ترک ها بلد بودن، و زبان سوم، یعنی اون زبانی که اون محلی که رفته بودن، مثل هندوستان که من حداقل تا الان میتونم به جرئت بگم که 2 تا زبان محصول تمدن، مقابله تمدن ترک ها با تمدن هندی هاست. یکی اردو و دیگری فارسی. این دوتا بچه ها و محصولات فرعی تمدن مکتوب و زبانی ترکی هستش، در تصادم و در هماورد با تمدن‌های دیگر، همسایه‌های دیگر. اینها رو ترک‌ها با هوش و استعدادی که داشتن ساختن و تبدیلش کردن به زبان دیگه. یعنی حمایت مالی هم کردن ازش، مردم محلی هم که شکست خورده بودن در اثر اون روحیه شکست خوردگی و تسلیم شدگی که در مقابل نیروی پیروز داشتن که ما ترک‌ها در 250 سال گذشته در مقابل غرب مسیحی مثل فرانسوی، زبان فرانسوی و انگلیسی داشتیم در 250 سال گذشته. این دوتا مثلا ما خیلی تحت تاثیر اسپانیا نیستیم، ایتالیا نیستیم، حتی آلمان نیستیم، برای اینکه اینها به قدرت‌های خیلی بزرگی در مقابل زبان ترکی بتونن عرض اندام بکنن و ترک‌ها، امپراتوری ترک‌ها و خلافت ترک‌ها رو شکست بدن نبودن. اما در مقابل انگلیسی ها، زبان انگلیسی و زبان فرانسه که در 250 سال گذشته قدرت هماوردی با ترک ها رو داشتن، میبینیم که زبان ترکی و حکومت ترک ها به تدریج تضعیف میشه، ضعیف میشه در اثر جنگ های متمادی و متاسفانه و ساتقنلار، خودفروشان و وطن فروشان و دولت فروشانی که وطن، ملت و حاکمیت ترک ها رو به پول فروختن و جاسوسی کردن برای دشمن و از درون کودتا کردن و حاکمیت های ترک رو از درون پوسوندن و از درون خالی کردن و از درون شکست خورد ترک ها. ترک ها در مقابل دشمن خارجی ترک شکست نخورد در 250 سال گذشته، از درون دشمنان درون این رو شکست دادن و یکی از علتاش این بوده شاید که دورشمه، اونایی که دینشون رو تغییر داده بودن و مسلمون شده بودن و میخواستن وارد حاکمیت شده بودن، به اینها اعتماد کرد. من فکر میکنم که در اینجا بود که اون چیز قافیه رو باختیم. فکر میکنم هنوز به هیچ نتیجه قطعی نرسیدم.